ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىكى ۋاقتى خەيرلىك بولسۇن. بۈگۈن بىز يەنە سىلەر بىلەن بىرلىكتە قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزدا يەنە كۆرۈشتۇك. بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزدا پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭ بۇ قولۇمدا تۇتۇپ تۇرغان قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن مۇنۇ كىتابىنى كەلگەن يەردىن داۋاملاشتۇرىمىز. ئۇنىڭ ئالدىدا بىز 18 سىن دەرس قىلىپ، فىترەت تېلېۋىزىيىمىزدە يەنە مۇنۇ پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭكى قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر، سوپى ئىشانلار بىلەن مۇنازىرە سۆھبەتنى سىلەر بىلەن سىن دەرس قىلىپ سۇنغان ئىدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا، پروگراممىمىزنى داۋام قىلىمىز. بۈگۈنكى پروگراممىدا بىز تاۋىزمدا ۋەسىلە ئېتىقادى دېگەن ماۋزۇغا كەپتىكەنمىز. تاۋىزم جۇڭگونىڭ ئاساسلىق دىنىي ئېتىقادلىرىدىن بىرى ھېسابلىنىدۇ. بۇ دىننىڭ قۇرغۇچىسى لاۋزى بولۇپ، ئۇنىڭ كۇڭزىدىن 53 ياش چوڭ ئىكەنلىكى مەلۇم. لاۋزى ئۆز ئۆمرىنىڭ ئاخىرلىرىدا جۇڭگودىن غەربكە ساياھەتكە چىققان. بارغان يەرلىرىدە مۇقەددەس بىر كىشى سۈپىتىدە ئېتىبارغا ئېرىشكەن. شۇنىڭ ئۈچۈن تاۋىزم كۇڭزى تەلىماتى، بۇددا دىنى ۋە ھىندى دىنلىرىنىڭ ئورتاق تەۋەررۈكىگە ئايلانغان. ئاللاھ تائالا ھەر جەمئىيەتكە پەيغەمبەر ئەۋەتكەن، نەبى ئەۋەتكەن. ئۇ مۇنداق دەيدۇ: ئى مۇھەممەد، بىز سېنى خۇش خەۋەر بەرگۈچى ۋە ئاگاھلاندۇرغۇچى قىلىپ قۇرئان بىلەن ئەۋەتتۇق. ئاگاھلاندۇرغۇچى ئەۋەتىلمىگەن ھېچبىر ئۈممەت يوقتۇر. قۇرئاندا ئىسمى زىكىر قىلىنغان پەيغەمبەرلەر مەككىنىڭ يېقىن ئەتراپىدىكى رايونلارغا، يەنى ئوتتۇرا شەرق رايونلىرىغا ئەۋەتىلگەن پەيغەمبەرلەردۇر، نەبىلەردۇر، ئەلچىلەردۇر. ئاللاھنىڭ كىتابلىرى تەۋرات، زەبۇر، ئىنجىل ۋە قۇرئاندىنلا ئىبارەت ئەمەس. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. تەرجىمىسىنى ئوقۇيمەن، قەدىرلىك قېرىنداشلار. بىز ئەلچىلىرىمىزنى مۆجىزىلەر بىلەن ئەۋەتتۇق. ئىنسانلار ئادالەتنى بەرپا قىلسۇن دەپ، ئۇ ئەلچىلەرگە كىتابنى ۋە تارازۇنى نازىل قىلدۇق. بىز تۆمۈرنىمۇ نازىل قىلدۇق. ئۇنىڭدا شىددەتلىك بىر كۈچ ۋە ئىنسانلار ئۈچۈن مەنپەئەتلەر بار. بۇ ئاللاھنىڭ، ئاللاھنى كۆرمەي تۇرۇپ، ئاللاھقا ۋە ئاللاھنىڭ ئەلچىلىرىگە ياردەم بېرىدىغانلارنى بىلىشى ئۈچۈندۇر. شۈبھىسىزكى، ئاللاھ كۈچلۈك ۋە غالىبتۇر. ھەدىد سۈرىسى، 57-ئايەت. شۇنىڭ ئۈچۈن بىز تاۋىزمنىڭ ئۆتمۈشىدىمۇ بىر پەيغەمبەر ۋە پەيغەمبەر يەتكۈزگەن بىر كىتاب بولۇشى مۇمكىن دەپ قارايمىز. ئىبراھىم ۋە ئىسمائىل ئەلەيھىسسالاملار بۇ دۇنيادىن كەتكەندىن كېيىن، مەككە خەلقى ئاللاھقا شېرىك كەلتۈرۈشكەن. خىرىستىيانلارنىڭ زور كۆپچىلىكى بولسا، ھاياتىنى شېرىككە قارشى كۈرەش قىلىشقا بېغىشلىغان ئەيسا ئەلەيھىسسالامنى ۋە مۇقەددەس روھ، يەنى جەبرائىل ئەلەيھىسسالامنى كېيىن ئاللاھقا شېرىك قىلغان. بۇنىڭغا ئوخشاش ئەھۋال ھەممە جەمئىيەتتە بولغان بولۇشى مۇمكىن. چۈنكى بىز مىللەتلەرنىڭ ئېتىقاد ئاساسلىرىدا كۈچلۈك بىر ئاللاھ ئېتىقادى بولغانلىقىنى، ئاللاھ بىلەن مۇناسىۋەت ئورناتقانلىقىغا ئېتىقاد قىلىنغان ۋەسىلە ۋە ئىلاھلار ۋە ئىلاھلاشتۇرۇلغان كىشىلەر بولغانلىقىنى كۆرىمىز. بۇ ئەھۋال ئىسلامدىن ئىلگىرىكى مەككە جەمئىيىتى بىلەن خىرىستىيانلارنىڭ كۆپىنچىسىدە كۆرۈلگەن دىننى يېڭى شەكىللەندۈرۈشكە تامامەن ئوخشاپ كېتىدۇ. تۆۋەندىكى رەسىم بۇ ئوخشاشلىقنى ئوتتۇرىغا قويماقتا. بۇ رەسىمنى بىز يەنە ئېكراندا كۆرسىتىمىز، قەدىرلىك قېرىنداشلار، ئېنىق كۆرسىتىشكە تىرىشىمىز. مەسىلەن، بۇ رەسىمدە قارايدىغان بولساق، تاۋ، ئۇنىڭدىن كېيىن تې، ئۇنىڭدىن كېيىن يىڭ ياڭ دېگەن نەرسە ئىكەن. ئۇنىڭدىن كېيىن يىڭ ياڭ نەپەس دەپتۇ. ئۆلۈملۈك روھلار، ئۆلۈمسىز روھلار، كۆرۈنمەس كۈچلەر، ئالىملار ۋە پەرىشتە كەبى ئۇستازلار دەپ، ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاستىغا ئىنسان. بۇنىڭ ئاستىدا ئاق كۆرۈنۈۋاتقىنى توغرا يول ئىكەن. بۇنىڭ ئىككى تەرىپىدە مانا ئۈستىدىكى تاۋ. يەنى ئاللاھنىڭ تۆۋىنىگە قويۇلغان ۋەسىلە دەپتۇ. يەنى ئىنسانلار ئىبلىس تۇزاق قۇرىدىغان ساھە، ئاشۇ ئاللاھ بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى. مەنىدە ئاللاھنى تاۋ دەپ ئاتاپتۇ. شۇنىڭ بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى ئارىلىققا شەيتانلار، ئىبلىسلار تۇزاق قۇرىدۇ دەپتۇ. يا ئۇنى بۇنى ۋەسىلە قىلىش ئۈچۈن. تاۋزىمچىلاردا ۋەسىلە ئىلاھلار. بىرىنچى، تاۋ. تاۋ تەبىئەت قانۇنىنىڭ باشقۇرغۇچىسى ۋە بارلىق شەيئىلەرنىڭ ئۈستىدە تۇرىدىغان ياراتقۇچى قۇدرەتتۇر. ھۆرمەت ۋە ئىبادەت قىلىنىشقا تېگىشلىك ئالىي ھۆكۈمراندۇر. كائىناتنىڭ ئىنتىزامىنى ئۇ بېكىتكەن. ئەتىگىنى تاۋنى ئەسلىگەن كىشى ئاخشىمى ئاسان ئۆلىدۇ، دەپتۇ. بۇ 74-ئىزاھاتقا، گۈنەي تۆمۈر، ئابدۇراخمان كۈچۈك، دىنلەر تارىخى، ئوچاق نەشرىياتى، ئەنقەرە، 1997-يىلى نەشر قىلغان كىتابنىڭ 62-بېتىگە قارىساق بولىدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇ ئۇلۇغدۇر، كاتتىدۇر، يەردىكى ئىنسانلارنى باشقۇرىدۇ. يامان كىشىلەر كۆپەيگەندە ھۆكۈمرانلىقى كەسكىنلىشىدۇ. ئۆلۈش ۋە تىرىلىش، شەرەپ ۋە بايلىق ئۇنىڭ ئىرادىسى بويىچە بولىدۇ. بۇنىڭغىمۇ 75-ئىزاھاتنى يەنە ئوخشاش كىتابتىن كۆرۈۋالساڭلار بولىدىكەن. ئۇ ئەزەلىيدۇر، ئەبەدىيدۇر، ھەر يەردە باردۇر. لېكىن بارلىقىنىڭ قانداق ھالەتتە ئىكەنلىكىنى بىلگىلى بولمايدۇ، دەپتۇ. بۇ 76-ئىزاھاتتا، يەنى بۇ يۇقىرىقى گەپكە، يەنەر ئوسماننىڭ دىنلەر تارىخى، ئوچاق نەشرىياتى، ئەنقەرە، 1997-يىلدىكى نەشرگە قارىساق بولىدىكەن. ئۇنى زېھنىدە شەكىللەندۈرۈشكە ئۇرۇنغۇچى زىيان تارتىدۇ. ئۇ يارىتىلمىغان، ھەر نەرسىنى ياراتقۇچى ئۇدۇر. ئۆزگەرمەيدۇ، داۋاملىق بار ۋە داۋاملىق تەيياردۇر. 77-ئىزاھاتتا لياۋزىنىڭ بىلىنمىگەن تەلىماتلار، خۇاخۇكىڭ. تەرجىمە قىلغۇچى ئىسمائىل تاشپىنار دەپتۇ. بۇنىمۇ شۇ كىتابتىن كۆرۈۋالساڭلار بولىدىكەن. كاكنۇس نەشرىياتى، ئىستانبۇل، 1999. ھەر نەرسىنى ئوچۇقچە كۆرىدۇ ۋە ئىنسانلارنىڭ بارلىق ئىشلىرىدا ئۇلار بىلەن بىللە بولىدۇ. 78-ئىزاھات. بۇ گەپ گۈنەي تۆمۈرنىڭ باياتىن دېگەن ئابدۇراخمان كۈچۈك، دىنلەر تارىخى، ئوچاق نەشرىياتى، شۇ كىتابتىن كۆرۈۋالساق بولىدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. يۇقىرىدىكى مەلۇماتلارنى بىر ئوقۇۋەتەي. تاۋ يەنى. تاۋ تەبىئەت قانۇنىنىڭ باشقۇرغۇچىسى ۋە بارلىق شەيئىلەرنىڭ ئۈستىدە تۇرىدىغان ياراتقۇچى قۇدرەتتۇر. ھۆرمەت ۋە ئىبادەت قىلىنىشقا تېگىشلىك ئالىي ھۆكۈمراندۇر. كائىناتنىڭ ئىنتىزامىنى ئۇ بېكىتكەن، ئەتىگىنى تاۋنى ئەسلىگەن كىشى ئاخشىمى ئاسان ئۆلىدۇ. ئۇ ئۇلۇغدۇر، كاتتىدۇر، يەردىكى ئىنسانلارنى باشقۇرىدۇ. يامان كىشىلەر كۆپەيگەندە ھۆكۈمرانلىق كەسكىنلىشىدۇ. ئۆلۈش ۋە تىرىلىش، شەرەپ ۋە بايلىق ئۇنىڭ ئىرادىسى بويىچە بولىدۇ. ئۇ ئەزەلىيدۇر، ئەبەدىيدۇر. ھەر يەردە باردۇر، لېكىن بارلىقىنىڭ قانداق ھالەتتە ئىكەنلىكىنى بىلگىلى بولمايدۇ. ئۇنى زېھنىدە شەكىللەندۈرۈشكە ئۇرۇنغۇچى زىيان تارتىدۇ. ئۇ يارىتىلمىغان، ھەر نەرسىنى ياراتقۇچى ئۇدۇر. ئۆزگەرمەيدۇ. داۋاملىق بار ۋە داۋاملىق تەيياردۇر. ھەر نەرسىنى ئوچۇقچە كۆرىدۇ ۋە ئىنسانلارنىڭ بارلىق ئىشلىرىدا ئۇلار بىلەن بىللە بولىدۇ. يۇقىرىدىكى مەلۇماتلاردىن قارىغاندا، ئۇلارنىڭ تاۋ بىلەن ئاللاھنى مەقسەت قىلغانلىقىنى كۆرگىلى بولىدۇ. يەنى ئاللاھنىڭ ئەسمائى ھۇسناسىنى، ئىسمى سۈپەتلىرىنى بىلگەن قېرىنداشلار، بۇنى ئوقۇغان ۋاقتىدا دەرھال كۆز ئالدىغا نېمە كېلىدۇ؟ زېھنىگە ئاللا كېلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىككىنچى، تا. تا، تاۋنىڭ ھەقىقىي مەۋجۇتلۇقىنىڭ ئوتتۇرىغا چىقىشى. ئىنساندا ۋە باشقا مەخلۇقاتلاردا كۆرۈنۈش ھالىتى. بارلىق مەۋجۇداتنى تاۋ مەيدانغا كەلتۈرىدۇ، تا ئوزۇقلاندۇرىدۇ، تەربىيەلەيدۇ، شەكىل بېرىدۇ ۋە كۈچىنى تولۇقلايدۇ. پۈتۈن مەۋجۇدات تاۋنى ئۇلۇغلايدۇ، تانى قەدىرلەيدۇ دەپتۇ. بۇمۇ ئاستىدىكى ئىزاھاتلارنى، بۇ كىتابنى سىلەر توردىن چۈشۈرۈپ، چىقىرىپ قويدۇق تورغا، مۇسۇلمانلار توردىن چۈشۈرۈپ كۆرۈۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىزاھاتنى ئوقۇساق ۋاقىت جىق كېتىدۇ. ئۈچىنچى، يىن ياڭ. بۇلار كائىناتنىڭ ئىنتىزامىنى ساقلايدىغان ۋە باشقۇرىدىغان ئىككى چوڭ كۈچنىڭ ئالەمشۇمۇل سىمۋولى. بۇ ئىككى كۈچ بىر-بىرىدىن مۇستەقىل ھالدا مەۋجۇتلۇقىنى داۋاملاشتۇرالمايدۇ. ھەممە نەرسە يىن ۋە ياڭنىڭ سىرلىق مۇناسىۋىتى نەتىجىسىدە روھىي ئالەمدىن دۇنياغا چىقىرىلىدۇ. بۇ پىرىنسىپنى تاۋ ياراتقان. كېيىن تاۋنىڭ يارىتىش كۈچى يىڭ بىلەن ياڭغا ئۆتۈپ كەتكەن. بۇ نۇقتىدا تا بۇ ئىككى كۈچنى بىرلىك ئىچىدە بىر-بىرىگە ماس بىر شەكىلدە تۇتىدۇ دېگەن ئېتىقاد باركەن، قەدىرلىك قېرىنداشلار. يىن ياڭ، يەنى بىز كۆرىمىز، مۇنداق بىر بەلگە بار. مۇنداق بەلگە، بۇنى نېمىدە كۆرسىتىمىز ئېكراندا. يەنى يىننىڭ نېمىگە، يىن ئاياللارغا، جىنسىيەت نۇقتىسىدىن قارىغان چاغدا، ياڭ بولسا ئەرلەرگە ۋەكىللىك قىلىدۇ دەپ قارايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. تاۋدىن بىر تا تۇغۇلىدۇ. بىردىن ئىككى يىڭ ياڭ، ئىككىدىن ئۈچ، ئۈچتىن 10 مىڭ شەيئى تۇغۇلىدۇ. بارلىق مەۋجۇدات ماسلاشقان ھالدا يىننى قانات ئاستىغا ئالىدۇ، ياڭنى باغرىغا باسىدۇ، دەپتۇ. تاۋنىڭ يارىتىش سۈپىتى تاغا بېرىلگەن. ئۇ بۇنى يىن ۋە ياڭ ئىككىسى بىلەن ئەمەلىيلەشتۈرمەكتە. يارىتىلغان بارلىق نەرسىلەرنى تا كونترول قىلىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. باياتىنقى نېمىگە قارايدىغان بولساق، مانا، تاۋ دېگەن ئەڭ ئۈستىدە، تا ئۇنىڭ ئاستىدا، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭ ئاستىدا، ئۇندىن كېيىن يىڭ ياڭ. يەنى يىڭ ياڭ تايچى دەپ يېزىپ قاپتۇ يەرگە. ئۇنى بىز ئېكراندا كۆرسىتىمىز، قەدىرلىك دوستلار. ئەمدى ئۆلۈمسىز روھلار، بۇ تۆتىنچى قەۋەتتىكىسى. ئۆلۈمسىز روھلار ۋە روھىي كۈچلەر. تاۋ بىلەن يېقىن مۇناسىۋەت ئورناتقان بىرى ئۈچۈن قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇق، ھايات بىلەن ئۆلۈم ئوتتۇرىسىدىكى ئېزىتقۇ چېگرالار ئەمەلدىن قالىدۇ. ھايات بىلەن ئۆلۈم، يورۇقلۇق بىلەن قاراڭغۇلۇق ئوتتۇرىسىدىكى ئېزىتقۇ چېگرالار قانداق بولغان چاغدا تاۋ بىلەن يېقىن مۇناسىۋەت ئورناتقان بىرى ئۈچۈن ئۇ ئۇنداق بىر نەرسە مەۋجۇت بولمايدۇ، ئوتتۇرىدا چېگرا بولمايدۇ. ئۇ نۇرغۇنلىغان ئالىي روھلۇق مەۋجۇداتنىڭ دوستلۇقىغا ئېرىشىدۇ. ئۇلارنىڭ ئارىسىدا سەلبىي تەسىرلەردىن ساقلىنىپ قالىدۇ ۋە يوقالمايدىغان ھايات كۈچىگە ئىگە بولىدۇ. شۇنداقلا ئەبەدىي ھاياتقا يېتىپ بارىدۇ. دەرەخلەر ۋە ھايۋانلار، ئىنسانلار ۋە ھاشاراتلار، گۈل-چېچەكلەر ۋە قۇشلار، بۇلار يۇلتۇزلاردىن كائىناتقا ئېقىپ چۈشكەن روھىي كۈچلەرنىڭ جانلىق خىياللىرىدۇر. ئۇلار بىر-بىرى بىلەن ۋە يەر يۈزىدىكى مەخلۇقات بىلەن ئۇچرىشىش ۋە بىرلىشىش ئارقىلىق جانلىقلارنىڭ ھەممىسىگە ھاياتلىق بېرىدۇ. بۇ گەپلەر يەنە شۇ لياۋزىنىڭ بىلىنمىگەن تەلىماتلىرى ئىكەن. ئۇندىن باشقا، دىنلەر تارىخى دېگەن باياتىن تىلغا ئېلىپ ئۆتكەن كىتابلاردا چىقىدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. بەشىنچى، ئاتا-بوۋىلارنىڭ روھلىرى. ھەر ئائىلە ئاتا-بوۋىلىرىنىڭ روھلىرىنى ئالاھىدە قوغدىغۇچى دەپ قارايدۇ ۋە ئۆيلىرىدە ئۇلار ئۈچۈن بىر ئورۇن ئايرىپ قويىدۇ. يا مانداق مانىڭغا ئوخشاش بىر ئورۇن ئايرىپ قويىدۇ. بەزىدە ئاتا-بوۋىلار چاقىرىلىدۇ ۋە مۇھىم مەسىلىلەر ھەققىدە مەلۇمات بېرىلىپ، ياردەم تەلەپ قىلىنىدۇ. مازارلار بەرىكەت بەرسۇن دەپ ئېتىزلىقلاردا بولىدۇ. باھار پەسلىدە سۈپۈرۈلىدۇ ۋە نەزىر چىراغ سۇنۇلىدۇ. يەنى قەبرە سۈپۈرۈش بايرىمى دەيدىغان بايراملىرى بار، ئۆزۈڭلار بىلىسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. بۇنى مۇشۇ دىنلەر تارىخى دېگەن كىتابتىن كۆرۈۋالساق بولىدىكەن. ئالتىنچى، دانىشمەنلەر ۋە پەرىشتە سۈپەت ئۇستازلار. غەيىبنى بىلىدىغانلىقىغا ئېتىقاد قىلىنغان دانىشمەنلەر، ئۆلمەيدىغان زاتلار ۋە پەرىشتە سۈپەت ئۇستازلار ئىلاھىي كۈچكە ئېرىشىشنىڭ يوللىرىدۇر، دەپتۇ. بۇلارنىڭ ۋەسىلىسى بىلەن مەڭگۈ ياشىغىلى، شۇنداقلا ئەبەدىي ھاياتقا يەتكىلى بولىدۇ. بۇلار ئىلاھىي مەۋجۇداتلار بىلەن ئىنسانلار ئارىسىدىكى ۋەسىلىدۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇلار ئىشىكلىرىنىڭ ئالدىغا چىقماستىن كائىناتنى بىلىدۇ. دېرىزىدىن قارىماستىن ئاسماننى كۆرىدۇ. بارماستىن بىلىدۇ، قارىماستىن كۆرىدۇ. ئىش قىلماستىن غەلىبە قىلىدۇ. بۇ پەرىشتە سۈپەت ئۇستازلارنى ئىزدەپ تاپقىلىمۇ بولمايدۇ. ئىزدىگەنلەرنى ئۇلار تاپىدۇ. ئۇنىڭدىن كېيىن يۇقىرى پاراسەت ۋە ئالىيجانابلىقنىڭ ياردىمى ئارقىلىق ئىلاھىي سەلتەنەت بىلەن مۇناسىۋەت ئورنىتىلغاندا، ئاخىرقى مەنىۋى ھەقىقەتلەرنىڭ يۆتكىلىشىمۇ بۇنىڭغا ئەگىشىپ يۆتكىلىدۇ. بۇ بارلىق پەرىشتىلەرنىڭ ئىلاھىي سەلتەنەتكە يېتىپ بېرىشتا بېسىپ ئۆتكەن يولىدۇر، دەپتۇ. بۇنىمۇ يەنە شۇ لياۋزىنىڭ بىلىنمىگەن تەلىماتلىرىدا باركەن، قەدىرلىك قېرىنداشلار. دىنلەر تارىخى دېگەن كىتابتا يۇقىرىقى مەزمۇنلار باركەن. مۇكەممەل يول داۋامىدا مەيدانغا كېلىدىغان ئىلگىرىلەشنىڭ ھەر باسقۇچىدا ئەتە دۇنيا مۈلكىدە ئۈمىدلىك كۆرۈنگەنگە ئەمەس، بۈگۈن مەنىۋى مۈلۈكتە مۇھىم بولغانغا ئېتىبار بېرىشنى ئۆگىنىسەن. ئۇ چاغدا سىرلىق ئىشىك ئېچىلىدۇ. سەن چوپچوڭ كائىناتنىڭ باشقۇرمىغان باشقۇرغۇچىلىرىغا، ياراتمىغان ياراتقۇچىلىرىغا قوشۇلۇپ كېتىسەن. بۇمۇ شۇ لياۋزىنىڭكى بىلىنمىگەن تەلىماتلىرىدىكەن. بارلىق مۇرشىدلار ۋە تېخنىكلار ئۆتكۈنچىدۇر. ھەقىقىي ئەمەلىيلىشىش ئىنساننىڭ بارلىقىنىڭ تاۋنىڭ ئىلاھىي ئېنېرگىيەسى بىلەن بىرلىشىشىدىن مەيدانغا كېلىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بۇنىڭدىن بەلكىم ۋەھدەتى ۋۇجۇد دېگەنمۇ مۇشۇنىڭغا ئوخشاپ كەتسە كېرەك. بۇمۇ شۇ لياۋزىنىڭ بىلىنمىگەن تەلىماتى ئىكەن. يەتتىنچى، رابىتە. كىم تاۋغا يەتمەكچى بولسا، پەرىشتە سۈپەت ئۇستازلاردىن بىرى بىلەن رابىتە قۇرۇش لازىم. بۇ كىشى ئۇستازلارنىڭ تەلىماتلىرى بويىچە ئىش قىلىشى، ئىككىلىك بىلەن مۇناسىۋەتلىك پۈتۈن چۈشەنچىلەرنى توغرىلىشى، باشقىلارغا خىزمەت قىلىش ئۈچۈن قولىدىن كەلگەننى قىلىشى، ئىچكى پاكلىقنى ئادا قىلىشى، ئۇستازىنى كېرەكسىز توسالغۇلار بىلەن بىئارام قىلماسلىقى، ئۇستازىنىڭ ئىلاھىي كۈچى بىلەن مەنىۋى رابىتىسىنى داۋاملاشتۇرۇشى لازىم. شۇنداق قىلىپ ئۇ بارلىق توسالغۇلاردىن ھالقىپ ئۆتىدۇ، مۇتلەق سەمىمىيەتنى ھەر دائىم مۇھاپىزەت قىلىدۇ. كائىناتنىڭ سەزگۈرلۈكىنى ئەسكە ئالىدىغان كەمتەرلىكى، ئىرادىسى ۋە ماسلىشىشچانلىقى ئۇنى ئىلاھىي نۇر بىلەن تولدۇرىدۇ. بۇ 94-ئىزاھاتكەن، قەدىرلىك قېرىنداشلار. بۇ مۇشۇ لياۋزىنىڭ بىلىنمىگەن تەلىماتلىرىدىكەن. يەنى بۇ 93-ئىزاھاتتا كىم تاۋغا يەتمەكچى بولسا، پەرىشتە سۈپەت ئۇستازلاردىن بىرى بىلەن رابىتە قۇرۇش لازىم. بۇ كىشى ئۇستازلارنىڭ تەلىماتلىرى بويىچە ئىش قىلىشى، ئىككىلىك بىلەن مۇناسىۋەتلىك پۈتۈن چۈشەنچىلەرنى توغرىلىشى دەپتۇ. بۇ سۆزنىڭ مەنىسى، تەڭرى ۋە تەڭرى ياراتقان نەرسىلەردىن ئىبارەت ئىككى تۈرلۈك مەۋجۇدىيەت بار. تەڭرى ۋە تەڭرى ياراتقان نەرسىلەر بار دېگەن چۈشەنچىنى تاشلاپ، ۋەھدەتۇل ۋۇجۇد، يەنى تەڭرى ۋە باشقا بارلىق نەرسىلەر بىر دېگەن چۈشەنچىگە كەلگەن بولۇشى كېرەك دېمەكتۇر، دەپ ئىزاھات بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. دېمەك، بۇ خىتايلارنىڭكى تاۋزىم، يەنى داۋجاۋ دەيدۇ. شۇنىڭكى ئاساسلىق شۇ تەرىقەت دىنى دەپمۇ قويىدۇ. بىزدە تەرىقەت، خىتايچىدىن تەرجىمە قىلغاندا تەرىقەت دىنى، تەرىقەتنىڭ ئەخلاقى، گۈزەل خىسلەتلىرى، ئۇ بۇ دېگەندەك، شۇنىڭغا ئالاقىدار نېمىلەر بار. شۇنى ئەگەر بۇ خىتايلارنىڭكى پەلسەپىسى، ئۇلارنىڭكى چۈشەنچىسى، زېھنىيىتىنى بىلمەكچى بولساق، مۇشۇلارغا قارىساق بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈنكى مەزمۇن مۇشۇ يەرگىچە، قەدىرلىك قېرىنداشلار. بىز 10-بۆلۈمدە باشقا مەزمۇنلارغا ئۆتۈپ كېتىمىز. ئەمدى بۇ خىتايلارنىڭكى ئاساسلىق، ئەمدى بۇ پەقەتلا جۇڭگو، يەنى خىتايدىلا ئەمەس، ئۇندىن باشقا مالايسىيا، ئۇندىن كېيىن ھىندونېزىيە، سىنگاپور، تەيۋەن، ماكاۋ، يەنى ئاۋمېن دېگەندەك يەرلەردە ياشاۋاتقان خىتايلارمۇ، يەنى مۇشۇنداق دۇنيانىڭ نەگىلا بارمىسۇن، مۇشۇ چۈشەنچە بىلەن ياشايدۇ. بىز ئۆزىمىزنىڭكى قارشىسىدىكى يا ئىنسانلارنى تېخىمۇ ياخشى چۈشەنسەك، ئۇلارغا نىسبەتەن قانداق مۇئامىلىدە بولۇشنى ئوبدان بىلەلەيمىز، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا بۇ مەزمۇننى ئۆزۈڭلار ماتېرىيال نېمە قىلىپ، كۆرۈپ، ئۆزۈڭلارنىڭ بىلىمىنى كۆپەيتىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئۇنىڭ ئۈستىگە، ئەگەر بىزنىڭ كاللىمىزدا قۇرئانىي بىر چۈشەنچە بولسا، ئاللانىڭ ئەسمائىل ھۇسنالىرى، ئىسىم سۈپەتلىرىنى، ئۇنىڭ قۇدرىتىنى، ئۇنىڭكى قۇرئاندا قانداق چۈشەندۈرگەن بولسا، ئاشۇنداق چۈشىنىشكە تىرىشساق، ھەر قانداق مەيلى تاۋزىم بولامدۇ، داۋجاۋ بولامدۇ ياكى باشقا بىر شىنتۇزىم بولامدۇ ياكى نېمىلا بولمىسۇن، قايسىسىنىڭ قايسى گېپى شېرىككە ياتىدۇ، قايسى ھالەتتە بىزنى ئازدۇرۇشنى ئويلاۋاتىدۇ ياكى بولمىسا قانداق بىر ئازغۇنلۇق ئىدىيەلەر بىلەن تولغانلىقى، ئۇنىڭ گۈزەل ئەخلاقلىق تەرىپىنىڭمۇ قايسى تەرەپ ئىكەنلىكى، بۇنىڭ قۇرئانى كەرىمدىكى قايسى ئايەتلەرگە چۈشىدىغانلىقى ياكى زىت كېلىدىغانلىقى توغرۇلۇق مەلۇماتلارغا ئېرىشەلەيمىز. ئەگەر كاللىمىزدا، ئەقلىمىزدە ئانداق بىر بىلىم بولمىسا، قۇرئانى كەرىم بىزگە يول باشچىلىق قىلالمايدۇ. پەقەتلا نېمە بولىدۇ؟ شۇ كىتابلىقىمىزدا ياكى تەكچىمىزدە تۇرۇپ قالىدۇ. شۇڭا بىز قۇرئانى كەرىمنى ناھايىتى ياخشى ئۆگەنسەك، قەدىرلىك قېرىنداشلار، ئۆزىمىزنىڭ تىلىدا، ئانا تىلىمىزدا، مەسىلەن، بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ياكى بولمىسا باشقا تەرجىمىلەرگە قاراپ، بىز ئۇنى چۈشىنىشكە، قۇرئانچە بىر تەپەككۇرنى ھازىرلاشقا، خۇددى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبىرىمىز ھاياتىدا، ئۆزىنىڭكى ھاياتىدا بىزگە قۇرئاندىن يەتكۈزۈپ، ھاياتى شۇنىڭ بىلەن ئۆتكەنگە ئوخشاش، شۇ ئارقىلىق ئۆزىنىڭكى ئەتراپىدىكى ساھابىلىرى بولسۇن ياكى بولمىسا ھەر قانداق بىر مەسىلىنى قۇرئان بويىچە ھەل قىلىشقا تىرىشقانغا ئوخشاش، بىزمۇ باشقا ئىدىيە ۋە چۈشەنچىلەر، مەيلى قانداق بىر پەلسەپە بولسۇن، ئۇنى قۇرئانغا سېلىپ چۈشەنسەك تېخىمۇ ياخشى بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 15 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان بۇ قۇرئانى كەرىمنى ئۆتكەن يىلى رامىزاندا، رامىزاندىن بۇرۇن نەشر قىلىپ تارقاتقان، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭ يېڭىدىن بىز قايتىدىن كۆرۈپ چىقىپ، بۇ يىل رامىزاندا تۈگەتتۇق، ئەلھەمدۇلىللا. ئۇنى بىز uyquran.com، www.uyquran، يەنى UY، ئاندىن كېيىن Q بىلەن quran.com دېگەن تور بېتىمىزگە قويۇپ قويدۇق. ئاشۇ يەردىن كۆرۈۋالساڭلار بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇستاز يەنە بوش تۇرماي، لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن مۇنۇ كىتابنىمۇ نەشر قىلدى، قەدىرلىك قېرىنداشلار. ئۆتكەن يىلى شۇ ئىككى كىتاب نەشر قىلىنغان بولدى. بۇ ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر. قۇرئان، سۈننەت، يەنى قۇرئان، ھەدىس پۈتۈنلۈك ئاساسىدا فىقىھ دېگەن كىتابنىڭ بىرىنچىسى. بۇ كىتابنىڭ ئىككىنچىسىمۇ يېزىلىۋاتىدۇ، جېنىم دوستلىرىم. ئۇندىن كېيىن بۇ يىل، 2018-يىلى قۇرئان، سۈننەتتە ناماز دېگەن مۇنۇ كىتاب نەشر قىلىنىپ تارقىتىلدى، 1000 تالان بېسىلدى، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭدا ئاساسلىقى بۇيرۇلغان ۋە تەرغىب قىلىنغان نامازلار. بۇمۇ ئۇستاز خېلى بۇرۇن يېزىپ پۈتكۈزگەن بىر كىتاب. ئەمما قۇرئاننىڭ تەرجىمىسىنى، ئىزاھلىق تەرجىمىسىنى قىلىش ئۈچۈن بۇ كىتابلارغا قارىيالمىغان. كېيىن بۇ يىل يەنە قايتىدىن قاراپ، كۆرۈپ چىقىپ، يېزىلىپ بولغان كىتابنى نەشرگە تەييارلاپ، ھازىر بىزنىڭ قولىمىزدا تۇرۇپتۇ. بۇ سۇلايمانىيە ۋەقپىنىڭكى كىتابخانىسىدىن، كىتاب سېتىش ئورنىدىن سېتىۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭكى ئادرېسىنى بىز نېمىدە بېرىمىز، ئېكراندا كۆرۈسىلەر، قەدىرلىك قېرىنداشلىرىمىز. شۇڭا كېلەر سائەتلىك قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن مۇنۇ كىتابتا، قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.